پاکستان ءَ بھارت ءِ ہلاپ آپریشن بنیان مرصوص ءِ بندات کتگ۔ بھارت ءَ مزنیں کچ ءَ تاوان رستہ، بھارت ءِ 10 اہدافاں نشانگ جوڑ کنگ بیتہ۔ پاکستان ءَ بیاس ءَ برہموس ءِ اسٹوریج ءَ میزائل ءَ گوں تباہ کتگ۔ بھارتی ایئربیس ادھم پور ءَ ہم میزائل ءِ نشانگ جوڑ کتگ۔ جے اے 17 تھنڈر ءِ ہائپرسونک میزائلاں ادھم پور ءَ بھارت ءِ ایس 400 سسٹم تباہ کتگ۔ سائبر اٹیک ءِ وسیلہ ءَ 70 درسد لین ءِ گرڈ ناکارہ جوڑ کتگاں۔ پاک فوج ءِ نیمگ ءَ چہ بالمقابل پھلکیاں سیکٹر ءَ بھارتی پوسٹ مکمل ءَ تباہ بیتگاں۔ پاکستان ءِ توپان ءَ بھارتی توپ ہاموش کتگاں۔ پاکستانی توپان ءَ بھارتی توپ ہاموش کنائینتگاں۔ پاکستان ءَ بھارت ءِ ہلاپ آپریشن بنیان مرصوص ءِ بندات کتگ۔ بھارت ءَ مزنیں کچ ءَ تاوان رستہ، بھارت ءِ 10 اہدافاں نشانگ جوڑ کنگ بیتہ۔ پاکستان ءَ بیاس ءَ برہموس ءِ اسٹوریج ءَ میزائل ءَ گوں تباہ کتگ۔ بھارتی ایئربیس ادھم پور ءَ ہم میزائل ءِ نشانگ جوڑ کتگ۔ جے اے 17 تھنڈر ءِ ہائپرسونک میزائلاں ادھم پور ءَ بھارت ءِ ایس 400 سسٹم تباہ کتگ۔ سائبر اٹیک ءِ وسیلہ ءَ 70 درسد لین ءِ گرڈ ناکارہ جوڑ کتگاں۔ پاک فوج ءِ نیمگ ءَ چہ بالمقابل پھلکیاں سیکٹر ءَ بھارتی پوسٹ مکمل ءَ تباہ بیتگاں۔ پاکستان ءِ توپان ءَ بھارتی توپ ہاموش کتگاں۔ پاکستانی توپان ءَ بھارتی توپ ہاموش کنائینتگاں۔